السلام علیکم، مارکا سݨاؤ، چنڳے وے، ٹھیک ٹھاک، خیر خیریت؟ اڄ میں وداں اپݨے مسات ثمر دے گھر، تے اتھاں تھوڑا میرا کم ہے، تے میکوں وت ہک شے نظر آئی ہے، تے او اس حساب نال میں آکھیا کہ تھوڑی ویڈیو بݨاؤں چا۔ تے میں اڄ آیا مسات دے گھر، تھوڑا میرا کم ہے اتھاں سے کم۔ تے اس توں بعد میں آکھیا یار مسات دے گھر کوئی دیسی توریاں کھڑیاں نے، اے ساکوں دیسی گفٹ کرݨے مسات نے کوں۔ ٻہوں ڈھڳ ہے ماشاءاللہ، ایندے گھر ساریاں توریاں کھڑیاں نے۔ اے رہی پئے۔ تے ٻہوں ڈھڳ اچھا ویو ہے، کیونکہ انٹری ہے دروازے دی۔ تے میں جیلے اتھاں آندا مسات دے گھر، میکوں ٻہوں مزہ آندا ہے، کیوں جو اے دروازے چوں انٹر تھیوو نا تے کوئی ساول ساول ہے۔ تے میکوں ساول ٻہوں ڈھڳ بھاندے۔ موسم ہے ٻہوں پیارا ݙیہدے پئے پچھوں، ماحول چیک کرو پچھلا۔ اے بدل بݨے ودن ٹائٹ۔ تے ساوے توریاں قسم کونے ساوے توریاں دے فصل۔ ٹھیک ہے، الحمدللہ، اڄ 1 جون دا میرا جیڑھا سبزی ہے نا، اے مسات نال ݙیندا پیا، کیونکہ اڄ کل تہاکوں پتہ ہے سبزی دے تے ہر شے دے ریٹ چڑھ ڳئے، تقریباً 200 اتے اتے کلو نے ہر شے دا۔ لیکن مسات نال گفٹ کریندا پیا کلو ݙیڈھ۔ تے انشاءاللہ اساں ݙیڈھ ݙو ݙیہاڑ تک تے ڳیسوں، مزہ آسی۔ تے اگر کہیں ٻئے دوست کوں لوڑ ہووے ساویاں توریاں، اے میرا مسات ہے ثمر۔ ٹھیک ہے، ایندے گھروں آ کے کلو، ادھا کلو کھاوݨ دے فی سبیل اللہ گھن سڳدے ہو، ٹھیک ہے۔ پچھلے سال ایندے ٻہوں ڈھڳ ایہن کریلے تے کدو تے پینٹھے ایں مفت ونڈے ہن۔ تے اس دفعہ اے سمے ونڈیندا پیا ہے۔ جزاک اللہ، اللہ میرے مسات کوں ٻہوں ݙیوے۔ تے شہر دا بندہ کوں لوڑ ہووے نا، کٹ گھاٹ دا بندہ، اتھوں آ کے تساں مفت گھن سڳدے ہو ساویاں توریاں۔ ٹھیک ہے، رابطہ مسات نال کریسو، ݙو ݙیہاڑ پہلے ݙسیسو، ݙو ݙیہاڑ پہلے، کیونکہ ݙو ݙیہاڑ پہلے ݙسیسو تے جمع کر ہک ݙو ݙیہاڑ، ترے ݙیہاڑاں دی کٹھیاں ساکوں ݙے چھوڑسی، ٹھیک ہے۔ جزاک اللہ، ساݙی ویڈیو کوں شیئر کیتا کرو، لائک کیتا کرو، ساکوں فالو کرو۔ ہاں، مزے دی ڳالھ ہے، میں اپݨا نواں جیڑھا پیج ہے نا، اپݨا مسات، اے ویڈیو اس تے اپلوڈ کریندا ہاں، تے اس تے اپلوڈ کریساں انشاءاللہ۔ تساں ساݙے اس پیج کوں فالو کرو، دوستاں کوں شیئر کرو۔ جزاک اللہ، خدا حافظ۔ اڳلی ویڈیو، اڳلے ولاگ نال ملسوں۔ بائے۔ اللہ حافظ۔